Women, easy to please, never to satisfy. بس كي بين عيني يعرفو غي خطر بيك ما عرفتش ولكن حسيت شي حاجة كاينة وين هاجر يا منى قريب إن شاء الله وقتاش غيجي داركم يخطبوا مليت كتابة يا منى وقتاش غتكتب مرة قاصحة يا منى انفرد جوجنا من غدا كاع اش غناكلو حجر تنرجع ديك الساعة لو وقفت على باك ما يقولش ليا لا وعلاش غتمشي تسرق على الدنيا برا كيقولوا بلي الناس غمك الفطو وميتة بالجوع المحسد اللي كيقولوا ديك الهضرة يا منى غادي نرجع ما تخافيش عطيتك العهد حتى نتزوج بك يا منى يا منى يا منى
جبت لك هذا الخلخال. ملي تحسي براسك مغبونة تفكريني بيه. مالك بنتي كتبكي؟ لا غير دخل عمل لي عينيها. فاش جبتي نسيت تاكلي؟ ما فيهاش الجوع. سيدي شغلنا هذاك ودخل لسوق راسك لا نقلب الكلب اللي ولدك. راه انا اللي خصني نعطي لهاد الحر ثاني يشرب. كلشي يقبل قطعوا راسكم قبلوا قبلوا راسكم. واش نصو بيس اللي ولدك بغيت تخبر ولا لا؟ واش بغيت تورطنا؟ كلشي قبض بلاصتو لا غادي نلحموكم قبل ما نوصلو. وري العطا اللي ولدو واش هي راسك. اسمع دابا بوس في الماء. اسمع واش هي راسك لحمو. كنتي كيف كنتي؟ مش
مشيتي بلا ما تقوليها؟ عرفتي في معان كنت؟ نعم نعم وحتي اللي كتعرفوها كاملين. شفيت حتى يا شفناه. شكون؟ شكون سليم؟ ريبيتيتور ماري كنت كندخل كل نهار بمطلة باش ناخد من عنده بيض غونتخي باش نشوفه. ويتك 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 بلا انتما كل شي كتضحكوا عليه. انا بعدا فايت اللي خرجت معاه. كان عمرو قدام شي وحده فيكم ولا كامل الكدور؟ ياك ما عطاك شي رونديفو. عزوز عزوز الصورة دي نسمعنا عليها الخبر. حلف بحلفه حتى يرجع. نقاول لك يرجع غادي يرجع خويا عزوز عدوك الموحدة. ما عرفتوش دابا فين كان. المرة الأخرى كان في بلجيكا ولكن 6 شهور هادي. هاد بلجيكا بعيدة بزاف والبحر ليه. كنتي اش باقا كديري برا حتى لهاد الوقت؟ من اليوم ما نبغيكش تبقي تخرجي بوحدك. راهم جاو عدي دوو فيها وعطيتهم الكلمه وحسنا بنتي حسني الله رضي عليك. اش هاد الاخبار مبارك؟ هاي مالك كيف؟ Tu veux que je t'apporte le tel à mode avec les grandes gazelles, peut-être? Arrête de fumer! T'es pas engagé pour que tu prennes du bon temps, hein? Azuz, viens par ici. Viens avec moi. Toi, tu prends sa place. Allez, on bouge. Dépêche-toi. Allez, allez. Qu'est-ce que c'est, ça? C'est à toi? Qui t'a donné l'autorisation de dormir ici? Tu crois pas que je prends déjà assez de risques comme ça en t'employant? Je suis pas un centre d'hébergement. Et on me fait le plaisir de ramasser tout ton bazar, sinon je brûle tout. Saïd! Oui, monsieur. Comme! Tu t'occupes de ton compatriote. Ce soir, il dort chez toi. Mais il n'y a pas de place chez moi, monsieur. Je ne veux pas le savoir. C'est comment ils font, les Blancs. Ils s'entassent. Eh bien, tu fais pareil. C'est pas pour rien que vous êtes cousins. سميتني عزوز. منين انت وانت هنا؟ 6 شهور وانا في اونفيرس. صبرتي الوراق؟ مازال. شوف الله يرحم باك انا راه ما قدت على تبرزيت. انا واخا الوراق ديالي ريكلو راه الا لقوك معايا نقدر نمشي فيها انا وياك. انا راه ما كاينش الله يرحم. المهم انا غندي بانيك شي يامات ومن بعد موفي على راسك. بارك الله فيك. الو الو سليم صافا؟ شكون معايا؟ معاك نوال. نوال لاباس عليك؟ اشنو درتي في لونتروتي؟ مابغاش يستقبلوني. تدوز عندي للدار ونهضرو في هادشي. داكو يلا.
On fait comme ça. Salam. تحب راسك في المغرب؟ بس بس وفين ما نشوفكش الزين؟ هنا المرأة راه محمية كلمة جوج يلصقوا لك مونتي ادخل سوق راسك لا بغيتي السلابس كيدوزوا على خير ايه دابا نتفاهموا حيت النهار الاول كيموت المش هنا كل كيدير في الجهه الضاره ولا عنده شي بهيمه يسرحها فهمتي دخل انا فين غتركن الا لقيت حوايجك مشتين غتخرج تقلب عليهم في الزنقه مالك كتشوف كما في الحلوف مالك على هاد الريحة مالك عندك مش ميت في صباطك ملي تسالي خرج غسل رجليك على فابو في الكلوار على اليسر دور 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 وجهك تدور كمالتك خارج سي سعيد شوف لوح داك الصباط اللي كيحشم بعشرة ديال القبايل خذ لك شي صباط من هنا عشرة ديال القبايل هل انت زعما الا لبستي داك الصباط البوانتي غتغطي دوك الرجلين تاع الخماس لا واخا تلبس الحرير تشمخ صاحبك بالليموني يعرفوك يعرفوك كحر الراس باين من الطيارة
دير الكراسون ولا بلاش؟ لا بلاش. قولي لي فاش بغيتي تخدمي؟ عاد كتسولني لقيت انا بدا شي خدمه باش نقول لها صافي غير كوني هانيه انا غادي ندبر لك على خدمه سامحي لي انا وال عندي خطيبتي انت ما دايرش بحال المغاربه المغربي اللي كتحلو مخو كتلقى مصوره فيه مراه عريان شوفي انا وال انا ربح الخوف واي حاجه احتاجيتها انا موجود Attention, jeune homme. Les installations dans cet édifice sont très fragiles. Approche, piston. Approche. Tu es nouveau, toi? Oui, monsieur. Et qui te cherche? Je suis avec Saïd. Allez, entre. Entre. Alors, fiston, qu'est-ce qu'il y a? Ah, rien, monsieur. Juste que Saïd est sorti, la porte s'est claquée. Comme il ne m'a pas laissé les clés, je suis resté comme... C'est d'autres portes se claqueront sous le nez, hein, ici. Si tu crois que c'est le paradis, là, tu te trompes. Le paradis, il est plutôt là d'où tu viens. Mais bon, ça, tu es encore un bleu pour le comprendre. Enfin, Saïd, il va bientôt venir. Il va voir une pute une fois par semaine. Tu sais, ici, il y a des gens, depuis qu'ils sont là, ils n'ont pas vu leur bonne femme. Hein? À propos, tu es marié? Ah ben, c'est tant mieux. Comme ça, il n'y a personne qui t'attend. Tu ne vis que pour toi. Aminta. Ça va, monsieur? Qu'est-ce qui se passe, mon vieux? Tu es bien telle. Non, dans le bon, c'est vraiment bon. Mais ça va aller. هذاك اللي داخل عنده ما في خبركش باللي كاع الناس باغينو يمشي. بدينا. الله يرحم باك انا راه ما قادت على صبر زيد. ولا لقيتك داخل عنده مره اخرى ما تلوم غير راسك. هذاك راه من النهار طاح من السلوم داير موتا حمار برك من الخدمه ومقابلنا حنا داير فيها مقدم دار فيها النقير خاشين يفهم في كل شيء كيفهم في كل شيء حتى في البوليتيك قال لك لافريك هي ام الحضاره ديك الساعه كان يقعد فيها الى الجاي شوف انا كندير داك الشيء اللي قالوا لي جاك قال لي بعد منه انا عطيه الثقه I don't.
ديري سرفاتيك كي تشد عندك كتبان ضعيف تدير مسكي دراسه احباس اسي حبس الماكله واللي عنده شي خميمه ودي قصدها ولينا قروضه الله يضحكوا علينا وهذيك عندك حسابها هو الاخر معنا نوض سيدي نوض نوض راه ما بقى عرس نوض ومصيبه كحلال نوض سيدي قدامي نوض لك ولادك مصبوبه تجمع حوايج وتخبر من هنايا قبل ما يجيو الناس ديال الدوار ورجموا بالحجر الله يا ربي الله واش يدي مكتوب كيف بنتي دورين فوق دوير الزمان تصلي في راسك ويبعد منك ولاد الحرام اش غادي نسيب واحد فهاد الخلا ياك ما نوصلك معانا لين غادي فاس بعيده طلع لورا بنتي تركنا هاديك شهيت غير شي زعرة شوف الله يرحم باك بلا ما تبقى تفرع عليا في راسي دير الوراق ديالك وديك الساعه انت غمس مشات شهر دابا انا غادي نبقى زعما انت ندير الوراق اجي واش قالوا لك انا مجمر فاخر زعما الله يرحم باك تخدم لا باغي تخدم دابا يشوفوك عاوتاني تلقوا جرين عليك تاع من زبله لزبله براسك طوموبيلات تساطيح لافار ولا سليم برافو بور شوا دو لاندرو بان تي بو بروندر دي فوتو سي جو سي با دو ماويز ايدي سا الوغ بور نوتر افير جو مي فو دو فيان لي دوكيمون داكور بار كونتر ايل مي فو كو لو دوسيي سوا كومبلي. Je peux vraiment pas faire autrement, Slim. Ok, d'accord. Je vais te dire que c'est le site. Je vais te dire que je vais te dire. Je vais te dire que je vais te dire. Je vais te dire que je vais te faire la liste. Je vais te dire la liste. Regarde que les gens qui veulent aller au Hajj, ils vont se mettre dans le jouet. Oui, ils vont se mettre dans le jouet, ils vont se mettre dans le sandwich, ils vont se mettre dans le jouet. Mais les gens qui veulent aller, ils vont se mettre dans le frigo. Parce que les gens qui veulent aller, ils vont se mettre dans le jouet. Qu'est-ce qu'il y a? وانت صاحبي راك عارف هادشي وخير ان شاء الله
جابني قصي القدام. فين غادي يا فاس؟ طريانة. لا حفظ كرنس. عندي لك واحد الخبر غادي تفرحك. دير اش يا ولدي؟ هاد العام ان شاء الله غادي تمشي للحج. خليك ليلى الحبيبه، خليك ليلى، خليك ليلى، خليك ليلى الحبيبه. وليدي والقرعه. لا مو انت هذاك الشيء شغل لك. يعطيك الستر، يعطيك الستر. هذا هو السيت اللي هضرت لك عليه. هنا تقدر ديري سميتك. لا لا ما عمرك ما ديري سميتك دير بصح في هاد لي سيت. خصك تلقى لك شي بسودو، تلقى لك وحده زوينه. اش ظهر لك في بال دونوي؟ بال دونوي. كيفاش بغيتي يكون فارس الاحلام ديالك؟ انت ديري هنا اونتر 30 و 40 طون. 30 40 طون. بو اي انتيليجون. سيتياسيون ستابل. ستابل. كيفاش بغيتي يكونوا عيني؟ حدا خضر وحدا زرقاء. راك نهضر معاك بصح. بحال عينيك. بحال عينيا كاينين بزاف هاد الزبلادة. نوال ما عمرك تثقي في هادشي. اش تخلعني؟ هدي معاك انا، ما عندكش مناش تخافي. يا الشريف على من تصدق؟ لالا زهور كاينه. لالا زهور رحلات مشات الحيطان فرقها حتى بلا رجع الشش فقدتها حتى هي وتبعها حتى هو وما عرفتيش فين ولات ساكنه. وشكون عارف فين ساكنه؟ خبر عليها بنتقال. Tout est en ordre, signature. Thank you, Will. Philip. Bonjour, monsieur. Je vous demandais d'avancer parce que là, vous êtes mal stationné et que j'ai une circulation. Pas un problème, madame. On va chercher une autre place. Ok, merci. Bon. شنو نديرو دابا؟ نرجعك للدوار؟ لا عافاك غيقتلوني. راه عاودت لك كلشي. ما كتعرفي حد فاس وانا ما كنشوف حتى شي حل اخر. باغا نمشي للخارج. الخارج؟ فين في الخارج؟ بلجيكا. بلجيكا؟ كتعرفي شي حد تم؟ هزة معك شي فلوس؟
هادو هما اللي عندي. عزوز راه ماشي انا رجاك اللي ما تسناش وصافي يا صاحبي كتسنى فالطه غادي نخلصوها لك غدا اديني البورديل صافي سيفت لي كونتر كوم ليبرير اتما الى لو كود فوتر حل على المقله قالها لك المحليه وانتي من بعد داكشي اللي قلتي على الانترنيت اجي قولي لي يا سيرفيس اه بحالاش عيط له كوم انت بحال اخويا لا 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 ما قلتش ما نعرف نتلانا صافي واخا واخا انت شويتين حتى واحد ما يقدر يخسر لك خاطرك حلو وصافي ضربت فيها سيسلي بروفها زوينين فورما ما بيهاش أولا سنين بلدية ولكن تقدر تصلح النصارى راه كيعجبهم بحال هذا النوع شحال بغيتي فيها 5000 درهم اشنو؟ قال لك 5000 درهم غنعطيك 2000 درهم مازال غنخسروا على زبالة الفلوس باش نردوها بنادم اشنو قلتي؟ الله يهنيك يا بنتي تهلا إلى الله فاطمة الله حسن زيد زيد مازال ما شتي والو شتي انا 5 6 7 ما حيداش الطبيب في شهر في السيمانة زيد زيد سعيد غمزاتني إن هادي أم الشحال هادي زيد زيد هادي بينا هادي بينا هي رخيصة فيهم اسمع اسمع هنا الدنيا مخلطة والبوليس مطردق عيني عندك لواحد البلاصة مستورة مزيان سعيد كيف راك؟ صافا صافا بيان جوج خطرات هاد السيمانة واش ما شبعتش؟ ما جيتش على قبل اليوم جيت على قبل صاحبي هادي أول مرة كنجيبو هنا الليلة باغي نبراو ومنين جيت أنت؟ أنا جيت من بعيد
كيف وصلت لهنا؟ جيت مع جبيلو. جبيلو جبيلو يا عجينا من جبيلو. قول لي اختارتي شي وحده شكون عجبتك؟ عينو طاحت في تاتيانا. عفريت وعرست. عافاك سعيد، عاوني نخرج من هنا. هيا لادريسة فين ساكنة؟ إلا قدرت دير شي حاجة. Dernière fois que j'ai fait l'amour, je l'ai fait sur l'herbe. Avec ma fiancée. Et elle est où ta fiancée maintenant? Elle est au bled. Tu as lavé tes mains? Pourquoi? Je vais manger du couscous. Je veux commencer. Qu'est-ce que tu as? C'est parti tout seul. C'est pas grave. Ça arrive à tout le monde. Tu seras mieux la prochaine fois. Charles. Rien. Totalement incomplet. Pourquoi? Bah pourquoi? Vous avez une liste de documents, il n'y en a pas la moitié. Au suivant. Suivant. C'est bon. Alors. C'est bon. C'est bon. Ok. Vous serez hébergé où à votre arrivée?
كنعرفش الفرنساويه. اه, vous parlez pas français. Y a quelqu'un pour traduire? Demandez-lui où elle sera hébergée à son arrivée. D'accord. Je vais vous dire que je vais vous dire. Je Ah, d'accord. Bruxelles? Bon. Vous revenez à 15h. Tleta. Au suivant. غدرتيني في نمان أيا ملا عهد ربي نبان أيا ملا غدرتيني في نمان أيا ملا عهد ربي نبان جيتك عند الظهر وجبت لك قفة جوهر والمنالة أيا ملا غدرتيني في نمان Le programme des Nations Unies pour le développement, PNUD, dans son rapport sur le développement humain 2003, estime qu'en l'absence d'amélioration, l'Afrique subsaharienne devra attendre 2129 pour assurer l'accès de tous à l'école primaire. Non, c'est pas fini. 2147 pour réduire de moitié l'extrême pauvreté. Et puis, attends, c'est pas fini. En revanche, s'agissant de la faim, aucune date ne peut être fixée car la situation de cette région ne cesse de se dégrader. Oh, merde. Sûrement, c'est un marabout yankee qui l'a ça. Ça ne peut être que ça. Bon. Bonsoir, cousin. Oh, Aziz. Bonsoir, Mineta. Que tu fais à la vie ici, hein, chez toi? Ben, plus ou moins. Ah, tu vas manger avec nous. Au revoir. Oui, merci. Attends, bien, le garçon est formidable. Dommage qu'il ne soit pas noir, je lui aurais bien laissé mes papiers. Car en fait, il paraît que rien ne ressemble plus à un noir qu'un autre noir. T'es tranquille, toi. On se ressemble, cousin. On se ressemble. Rien ne ressemble plus à un esclave qu'à un autre esclave. السيدة أول مرة غتسافر بغيت تقرب ديال هاد البلد داكوغ تي با بروبليم شنو نوكوب فيه بارك الله فيك راه قال لي غيتسنى تما في بريكسل داكوغ يا با سوسي شنو نوكوب فيه ميزانكيتي با شكرا فين حنا دابا
في النواحي بروكسل. وبلجيكا باقا بعيدة. رحنا في بلجيكا. أما كبر بلجيكا ولا فاس؟ أريدك الباسبور. وسي يمنى J'espère qu'elle sera plus consciente que la dernière que Slim nous a envoyée. Ton portable ? Je lui ai posé la question, elle ne l'a pas. Tu vas chercher les autres filles ? Pour une paysanne. Zastav-moi. Bonjour les filles. Ici, vous allez être choyées. Vous serez nourries, logées, habillée et en prime, vous ferez des rencontres fascinantes avec de grandes personnalités. Vous pourrez vous faire beaucoup d'argent. Et pour cela, il faut le mériter. Vous vous demandez comment ? Qu'est-ce que tu vas faire avec toi ? Je vais te dire ce qu'on est, Kavza. Tu vas voir le hadran, ou je vais te dire ce qu'on est, et tu vas te dire ce qu'on est, et tu vas te dire ce qu'on est, et tu vas te dire ce qu'on est. كي جاي الموسم هي مرويتي التوزه سي باش كتقول لك alors comment il vous suffit de suivre mes instructions et sachez que je ne tolérerai aucune incartade ni aucune rébellion c'est compris Aïcha viens là elle était belle Aïcha elle ne manquait de rien ici Mais un jour, elle a tenté de s'enfuir, de partir sans payer sa dette. Elle a été rattrapée. Dommage. Et voilà le résultat. C'est celle qui va le finir comme Aïcha. Tente de fuir. Je me ferai le plaisir de m'occuper d'elle. Personnellement. On vous a rendu un grand service. On vous a sorti de la misère de votre pays, de la dictature, de vos parents, de vos frères. On va réaliser vos rêves de jeune fille.
vous permettre de rencontrer des gens intéressants. C'est à vous de tenter votre chance. Mais pour vous faire venir ici, on a dépensé beaucoup d'argent. Les passeports, les visas, les passeurs, les tickets d'avion, de bateau, de bus. Vous nous devez beaucoup d'argent. Nous, on travaille dans la transparence la plus totale. Vous aurez chacune un compte. Une fois votre dette payée, vous serez libre de partir si vous le désirez. C'est bien compris. Allez les filles, maintenant au dortoir. Vous devez vous reposer. Déjà. تهلا لي في الغزولة. كيف كتشاف تصاوب تاكل ويا بردي واش ما تخليناش نحسو سكتونا اللي سكت عليكم الحس وكيف بدي ولا غادي نفرش خمك فرق على امك عينك جيتي ديري هنا جيت كنقلب على خطيبي خطيبك عمرك ما تلقاه واش تحوس ليه لا فنيته في وسط البحر شوفي ما تسوقيش ليا غادي تلقاي شكون اللي جابك لهنا واحد السيد عاوني تاخديت الفيزا صوب لي كونطرادا ديال الفنانه شمتو كل هاد الحرام كما شمتونا كاملين هاديك تما جايه من اوكرانيا بغات تولي مانكا اللي كانت حداها من لبنان كتدور على واحد عاشقه فيه هاديك جوج كانوا باغيين يدخلوا في عالم السينما وهاديك اللي دايما دموعها في عينيها نوال جات تحوس على واحد عطاها الكلمة يتزوج بها وانتي هديك عمرها ما غتقول لك شي حاجة Thank you.
شي صراري على العشرة نتاع الليل. المهم ما عليناش، كيفاش كنت تعداو عليك؟ تكرفس عليا واحد السلقوط، خرج العيلة شعرف طبيعة الحال. بديتي كتعوتي حتى سمعك العساس وجا فكك. ما شفت والو، ما سمعت والو، حتى شفتها عن النبوري خارجة من المبل من مدى. ديما ما سمعت والو، ما شفت والو، ما عارفين والو. ستة سوايع وانت مع صاحبك في الشونتي، وجاية دابا هنا كتعاودي لي في الخبير. قسما بالله لا. المهم ندير لك شكاية ضد مجهول، وإلا كان شي جديد غادي نستدعيوك. أنجي ساباز فتا بوزغويغر سعيد الكوفي وي يونغ يون فات عزوز الحبتي Excusez-moi, monsieur. C'est moi que la dernière fois. Monsieur Jacques. Moi aussi. Qu'est-ce qu'il y a ? Rien, juste que c'est presque la moitié de ce que j'ai reçu la dernière fois. C'est la prime de risque. Elle a augmenté. On ne prend pas de risque ici, monsieur. La dernière fois, tu as failli te faire prendre par les flics. Tu te rappelles ? Et le marchandage, vous gardez ça pour vos pays. Ici, c'est l'Europe. Vous êtes déjà heureux d'avoir du travail, sans documents, sans qualification. Maintenant, celui qui n'est pas d'accord, qu'il dégage. Il y en a bien d'autres qui désiraient travailler ici. Notre Morgan. الكلاب الدم ديالنا كاين مصروف في الاخر ديال الشهر كيعطينا عظم فاش نكدو. وقال لك الكرا على انت كنقص لك من ثمن البيت. على ما كنت كتخلص على البيت راك كارها البلاصه. بارك عليا من نقيل بيت تاع التقبوه هذه كتسميها بيت. عايشين وسط القوادس وسط الخرا ومعتمرين بحال شي ميكروبات. بخوش طلق الزيت داي حدام. عمرك شي واحد منا مساكن في بوخر ارض؟ مالك اخويا شكون مبزز عليك هاد العيشه؟ طلع لي الدم وعيت نضرب تمارون ونضيع صحتي انا على قبل جوج فرانك. انت بديتي كتعيق طحنا عليهم في الشبكه. طحنا في شبكه. شكون نتوما؟ هضر اخو على راسك. انا عارف اش كندير وعارف اش باغي، ماشي بحالك. ما طاحونا
حمر الطاحونة يا كود الخماس ما حمر الطاح انا حمر الطاحونة انا حمر الطاحونة ود الخماس دير لي فيها المورال ها قال ود الكساب وانا خماس وما تنصلش من جلي وبحالي بحالك كنتي لي خماس وجيتي هنا وليتي عبد ما عندكش غرام ديال الحرية ديالك انت عرفتي اش خصك شحال هادي مشتي العيالات نوض نوض يوم نبراك خرج انا كتسوى الثمن وانا عندي هدف كنحلم نرجع ليامنا كنحلم نديرو شي مشاريع ولا نشريو شي طرف ديال الارض شي حاجه اللي طرد لينا جوج فرانك وديك الباسبور ديك الساعه انا نحرق بوه وعمري باقي حطيت رجلي في هاد البلاد الكحله حلم مع راسك je ne leur ai jamais téléphoné depuis que je suis là ils sont même pas si je suis encore vivante ou pas لصرارك راهي الا كنت في البيت مع الكيو وتفكري حتى شي حاجه راه كل شيء غادي يكون مزيان ما تخافيش يا منى ما تخافيش راه هادو ما كانش يلعب معاهم حركي هذيك البقره واحد الكليان بغاك وحيد عليك الطوبيشه راه ما جايش الكنازه ضحيكه هذيك ضحيكه ولا مسلفه بيني السنيات اللي بغيت نردمهم ليك هكذا كنبغيك وعندك طيحه ضحيكه في الدروج حركي بن ريشارد اليابان هل يبخرب من ايته تبال فرنسي تين بتيت نوفل انا جيم بيان لي بتيت نوفل سي ان بو كوم دي فيرج هاي دي زابي توي Tu dois pas t'inquiéter, hein. Je suis pas une brute, hein. Je vais pas te frapper, hein. Je suis pas une brute, hein. Allez, viens, chaud tout le temps. Qu'est-ce qu'on fait, là? Même si c'est plus dangereux chez moi. Mais au moins, je serai pas esclave comme je suis maintenant. J'ai beaucoup de peur. Paula, arrête de pleurer, laisse-toi dormir.
صافي صافي انا ماشي بنت سنقة حتى واحد منا ما بنت سنقة انت بنت الناس J'ai envie du retard. Ouais. Bonjour. C'est pourquoi on t'a fait revenir du Maroc? Non. C'est quoi ce travail? Tu te fous de notre gueule ou quoi? Ta belle de nuit refuse de travailler. Nawal? Nawal, ouais. Elle semblait bien gentille et prête à tout. On va rien savoir, tu t'en occupes. Perds trop d'argent avec elle. Alors soit tu la mates, soit tu t'en débarrasses. Je peux la ramener chez elle? Mais t'es inconscient ou quoi? Si tu fais pas ton boulot correctement, on va se charger de toi aussi. Je ferai le nécessaire. انتي تشوفي عيشة علاش قادة غادي ردك كتصدي بالزين ما جيم بيان عرفتي الكاوري ملي كيشوف البلدية كيطيحو ليه الريوق سمعونا شوية شنو كتقولو بركة ما تهدروش ربكم حدي راسك من هاد الساطة راه الهضرة اللي كتقال كتوصل ولاد الكلاب ما تخلي ليهاش الترعة منين تدوز ليك انتي شتي شنو دارو ليا متبقاش تخليها في البنت خليها عليك ترانكيل علاه يعطيها الصحة شبيك خليها تنبهها باش ما طحش البروبليم هما يحبوا برشا اللي ما تردش عليهم كلام شويني فيكم فيكم من القلبة شفتوا لحظة لا تفقنا على كلمة وحدة وتعاوننا ما كاينش اللي غادي يقد علينا انت نوصل معك ليش حيت انت لما بغيتيش ديري خدمتك غتخرجي لي ثاني على خدمتي واش فهمتيني خير tu commences ou je commence d'accord je vais me la faire يلا مونتو ستيم سيال في
dodo. Now elle petite fille, fais dodo. T'auras du lolo. Je suis pas de service social. Je te donne une semaine pour quitter la chambre. Oh, arrête, je paye toute la semaine, moi. Ah, aujourd'hui, là, tu payes. Tu crois que je vais attendre le jour où t'as plus un rond de la sécu pour que je puisse te foutre dehors? Bon, rien, va. Vous avez entendu, camarade? Bah, ce type-là, il vient à me foutre dehors, coûte que coûte. Oh non, chef! Et je vais finir par mettre tout le monde à la porte! C'est madame Léa, un scénario, là, monsieur. Vous commencez à m'énerver! Bande de fainéants! Et justement, j'ai une cargaison de viettes qui va arriver! Elle est bridée! Qui c'est les bridés, là? Question sur mes sorts! Ce sont les meilleurs! غنمشي لبلجيكا نخدم فواحد المكتبة تما. بلجيكا؟ شنو هادشي تهضرو؟ نسيت بلادك راسك كي تقول لك الله. باش تحلي دير واحد 40 ان شاء الله نعطيك 40 تريال باش تمشي للسينما وضحك داك السيف السيف. مالك اخويا في هاد الحاله؟ ياك لاباس؟ فين كنتي يا صاحبي؟
فوا ديك نغي خرج عليا بالخلعة. ما عرفتهم شدوك، ما عرفتهم خرقوك، ما عرفتهم. عرفتي مع من تلاقيت في البورديل؟ عرفتي مع من تلاقيت في البورديل؟ تلاقيت معايا منها. طلعت لك السخانة وليت قلتها ترف ديك يا منا خليتها في الدوار تبعيني عبطه وعن نصراني وعن البحر ومن بعد اش وقع تقلبت السمس فاعل على علاه حرام من دماغ كمان ضحك صاحبي ولعب ومولاه ربي لا صافي ما تبقاش دير فراسك هاد الحاله بركه من الشوها وندخل ندخل راك شوهتينا صاحبي دخل لهبوها بالعافية عزوية عزوز يا عزوز Tu vas te prendre un thé, ça va te réchauffer les gars. Merci. C'est quoi? Des nouvelles du pays? Ta fiancée s'est mariée? Pire, cousin. Pire. Ma fiancée fait la pute. Et c'est même à Bruxelles. Il faut lui pardonner, fiston. Impossible. Mais tu dois. Dans cette merde ici, chacun se démerde comme il peut. Il y a qui font le mac, il y a qui font la pute, c'est tout. Je comprends rien à ce que tu dis. Ah, Yamina était pute. À point, c'est tout. T'es pas une pute, toi? N'as-tu pas vendu ton corps à Jacques pour une poignée de pain? T'es pas une pute? Qui tu es, toi, pour me parler comme ça? Est-ce que je t'ai jamais demandé pourquoi tu n'es jamais rentré dans ton pays voir ta femme, hein? Ta femme et tes enfants, hein? Et tu es resté caché ici lâchement? صاحبي راه يمنات هما كاين واللي اختاريتي هنا ما تقولش الكلام رجع للبلاد بقى عندي ما ندير هنا رجع للبلاد اليوم باش غادي ترجع للدين داخل بحديده واعره شحال ندخل معاك ديال البينغ ولا باغي تضحك فيك الشميت دخلت عليك بالله اش توحشتي الزلطه باين البول الزلطه وبول عندي يدوب العيالات وبويا تانا اللي جايت انا للبلاد هذيك المسعوره خلي عليك الدريه الا كنت مسعوره انت حمقى كل ليله كتنعسي مع شي راجل كتحاب لك هذاك هو الجنرال ديالك راه خلفني خبارك مرتو هي اللي قادت لك الدوسي صايبت لك الفيزا وصيفطاتك لهنا شتي هنا مكملاتك هي ولادها سهر عليا حرام عليك يا نوال واش هذا الكلام ينقال Ah!
Allez calmer ces chiennes et barricadez-moi cette fenêtre, bordel. Donc, golez comme un coup. بلاد مول لفتك من النهار الاول ناوي تمشي علاش وريتيني كمارتك علاش كنتي صاحبي تصبر شويه ندبروا لك على شي حق روش صوب بها الوراق خرجوا من هذا القبر وسكنوا في شي دويره كبره الزمر ولفتك الا مشيتي غندوخ لا تفكرني بالنهار الاول اللي جيت ليه لهنا حسيت بالغربة نوصلك إلا ما كنتش نبرزتك مني غتمشي عاد غتبرزت راسك قاصح Le policier revient. Moi, je suis chez nous. Là, il faudrait que j'appelle le patron. On va dégager. Je crois qu'il n'est pas mort. Il va appeler le médecin. Et tout, vous le devenez, vous le débaillez, moi. شنو؟ غادي نبقى هنا يجزيكم بخير نكرموا هاد السيد في موتو دابا مزيان في تعفائي في لا نفرق بين احد من رسل وقالوا سمعنا واطعنا وتستهدر البردل Qu'est-ce que c'est ce bordel ici? Pourquoi on me dérange à ce type-ci? Débarrasse-moi ça. Mes affaires et son corps, allez hop. Personne ne le touche. Yay, Burton. Toi, tu dégages. Tu es vilé! Prends tes affaires! Je veux plus te voir! Ni ici! Ni à l'entrepôt! Compris? Et toi aussi! Vous êtes tous les deux vilés! الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين علاش
تعبت عليا انا مليت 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 فراقك انت بكيت بكيت وبكيت بكيت حبيت دموعي أشداني نبغيك انتي وكنت هاني نقدر نعاول عليك باش تحط راسك عاوتاني مقد على بلانة عوجي شوف الله يرحم باك فرع الراس ما عندي منش قدر بيه قنصليا ما عندهاش حق تدخل في هذه القضية علاش يا شريف خصنا حجاج ثابتة باش يمكننا نديرو شي حاجة إيه ولكن وقيل راك نهضروا على المغربيه يا شريف والمومسات في هاد البلاد راهم مقنين ما عندنا ما نديروا ولكن يا شريف هاد الناس راه شادينهم بزز في هاد الحاله خصكم تشوفوا مع البوليس بوليس خصنا نبقاو في علاقه طيبه مع هاد البلاد اللي احنا فيها بنادم وبنادم تتصنط توش ضربك الله ولا تسطيتي ولا حماقتي بغيت تمشي عند البوليس برجليك راه قبل ما يسمعوا لك غادي يسولوك على الوراق وديك الساعه يقدروا يجروا عليك البلاد يلا عندي فكره اخرى شنو الفكره عندك افكار عندك هكا تشتت شي نهار تلقى مخك طايح في الارض فلوس اللي جمعت كاملين غنفكوا بهم ايامنا ابنادم ابنادم واش عرفتي عند من غادي برجليك راه المافيا هذيك راه يقدروا ياخذوا لك الفلوس ويقتلوك على بشار تفو على بشار كاينين شادوك المغربيات كون تشرش لك في ماروكين بغيتهم علاش انا بغيت الدريات كلهم خدامين اوروب فين الوقت ديالك الباترون ديالكم كاين علاش بغيت الباترون شي حاجه بيني وبينو با بريباري توا شحال خاطر بغيت الباترون ديالكم باش بغيتي الباترون شي شغل بيناتنا تبعني
شنو بغيت؟ شفت لكم الفلوس اللي كتسالوا ليامنا. سمعت كيف انا ندير؟ نو. Il veut payer les dettes de Yamna. Yamna. OK. Il a dû mettre du temps pour économiser tout ça. Ah oui, monsieur, beaucoup de temps. C'est ce que nous rapporte Yamna en trois jours. Abdel, Kader, au boulot. Mon ami, ils vont le tuer. Elle est dans cette voiture. S'il vous plaît, montez vite. Sinon, on va les perdre. Allez, j'y vais. Oh, my God.